الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ولا رسول بعده ولا معصوم بعده لا قبلة بعده ولا كتاب بعده لا شريعة بعده ولا أمة بعد أمته ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا فريق له ولا مثيل له ولا مثل له ولا ضد له ولا ند له ولا كفوا له ونشهد أن سيدا محمدا حمادا محمدا حميدا محمدا عظيما محمدا سليما محمدا ذل يتيما محمدا بشيرا محمدا نذيرا محمدا سراجا محمدا منيرا محمدا طبيبا محمدا حبيبا محمدا احمد الانبياء سيدنا محمدا عبده ورسوله اما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم آمنت بالله صدق الله خالقنا العظيم وقال النبي صلى الله عليه وسلم خلقت طيبا وطاهرا وقال النبي صلى الله عليه وسلم أكرموا أصحابي فإنهم خيار أمتي وصدق رسوله النبي الصادق الأمين ونحن على ما قال ربنا ونبينا من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين میں کس کو سنا ہوں حیا اٹھ گیا ہے بازاروں میں عورت بھی فیشن نما ہے رشوت زنا تک تو سب کو اجازت جو قرآن سنا ہے سزا پا رہا ہے ارے مومنو تم کہاں سو گئے ہو خدا کا یہ قرآن لٹا جا رہا ہے لکھا چند چڑھے بھلے عید والے سونے مدنی دہل آثار بکھرے رونق تاریاں اس تو ہے بخشی عید دندا دہن چمکار بکھرے کوئی منے یا نہ منے عید جید دہن طلب گار بکھرے پر یار تا سونے دے سارے نے صدیق عمر وفادار وکرے میں نوکر آل محمد دا تے میری جند چہ جان حسین نت پتر بھرا سب راہ خدا لڑا بہو احسان حسین اے
آج تری یاد سا سنیا کو تے تھی میں پڑھیا قرآن حسین اے کاش نی قبر تے لکھوے سی میرا دین ایمان حسین اے کاش نی قبر تے لکھوے سی میرا دین ایمان حسین ایک یار دی خاطر جگ جوڑے سے تے بھئی ہسنا کئی دیتا تے ان صدقہ سار محمد دا تے بھوے ابراہیم دی ذات ان دی ظرف دا نہیں مل بن سکدا تے بھاوے بلے سب کہنا تے اے ظفر جدا رب محبوب بنے والا آپ پوچھ کیا بات ہے اللہم صل علی محمد و علی آل محمد صل علی جمال محمد کمال محمد آمال محمد افعال محمد احوال محمد اقوال محمد اخلاق محمد احباب محمد الطاف محمد آثار محمد ایثار محمد اسرار محمد اظہار محمد معراج محمد محراب محمد میلاد محمد اللهم صل على مزمل محمد مدثر محمد صل على عدل بدل جدل شخر اتش بطل فخر فخر ذکر فکر محمد اسم محمد جسم محمد حیات محمد صفات محمد وعلى آل محمد اصحاب محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اگر پھلک نہیں بارا نہیں ہوتا محبت دا کنارا نہیں ہوتا جلا میرے آقا دی ذات تے درود چ پڑھے آکو نہ اودی قبر چ اظہارا نہیں ہوتا سارے پڑھو چ محبت نال درود نہیں پڑھو چ بھائی اللهم صل علی ماشاءاللہ کہ حضرات نے محبت نال درود شریف پڑھے میں ان حضرات دی خدمت التماس کرے سا ایں سٹے دے قریب تھیو اے ساتھی وی نال ملو ماشاءاللہ جزاک اللہ جنہ درود شریف پڑھے کو جڑے جھگڑے والی گال کر اللہ زد کو بچا زد شیطان کو دور کر دیتا زد دی وجہ کر کے نبی دے سکے تھا جے جہنم چلے گیا ماشاءاللہ بلا درود شریف پڑھو تے حضور دی ذات بابر کر اللهم صل علی سیدنا و مولانا محترم و مکرم معزز سامعین حضرات دوستو بزرگوں وقت بہت مختصر ہے دعا کریں گا اللہ تبارک و تعالی میری حاضری اللہ تعالی حاضری کو قبول چا فرما رہے جلے بندے خالص دین سنن واسطے آئے اللہ دے نبی فرمائے ایک قدم تے اللہ انہیں کو 750 نیکیاں اللہ عطا فرما دے دعا کریں سو این جلسے دے بانی جناب عطا اللہ خان صاحب بلا جلسہ ماشاءاللہ مقرر کر گئے اللہ تبارک و تعالی ان دی قبر کو منور فرماوے انہاں دا بیٹا ریاض صاحب ماشاءاللہ اے پروگرام بنائے نے بے علماء کرام بھی انشاءاللہ چیز کے ناشن اسے تک جلسہ جاری صاحب جا سی نال ماشاءاللہ خیرات دا بھی انتظام ہے انشاءاللہ تو کو خیرات ہی کھوے جن دعا ہے اللہ تبارک و تعالی سارے ملک پاکستان دی فضل فرماوے اللہ تعالی دعا کو سکو سچے معنی نبی دا تابعدار بناوے میرے واجب الاحترام مہینہ ہے ربیع الاول دا کنا سبحان اللہ سبحان اللہ دل چھل دے زور رکھے نا سبحان اللہ جی کو نبی دی آمد تے خوشی ہے زور دا کہ سبحان اللہ جڑا زور دا کہ سی میں دعا کرے شان اللہ مکہ مدینہ لکھے سبحان اللہ اللہ دکھاوے کہ نہ دکھاوے اللہ او دن چھتی لے آوے ہر مومن مکہ نو جاوے اللہ او دن چھتی لے آوے ہر مومن مکے نو جاوے اللہ زم زم اللہ زم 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 اللہ زم زم یار پلاوے ہر مومن مکے نو جاوے
اوجن چھیٹی لے آوے ہر مومن مدینے نو جاوے وے مدینے دا سوہنیاں گلیاں کتے لائیاں نبی جی تلیاں مدرگو گلیاں کتنا خوش نصیب ہیں جنا گلیاں دے اندر میرا سونا محمد کریم نکے نکے قدم لا کے ٹردے پن اللہ اللہ میں قربان تھی اللہ دی قسم گلیاں بھی برکت والیاں کو سبحان اللہ مکہ بھی برکت والا مدینہ بھی برکت والا مکے دیا گلیاں بھی برکت والیاں مکے دا کھانا بھی برکت والا اگو مدینے دی روٹی بھی برکت ہے مدینے دی لعاب تھی برکت ہے وہ مدینے دی ہوا تھی برکت ہے وہ مدینے دی فضا تھی برکت ہے اللہ اللہ مدینے دے کھانے کی برکت آجا کل پوچھا مرکا نبی سی فرمائے تام الواحد یک پر سنائیں مدینے دا ایک بندہ کھانا اللہ دو بندے کو پورا کر دیندے چار بندہ کھانا اللہ اٹھے کو پورا کر دیندے اکھنا مدینے دے کھانے کی برکت ہے مدینے دی پنڈے کی برکت ہے مدینے دے پودینے وچ وی برکت ہے مدینے دی تسرے کی برکت ہے مدینے دی تھوپے کی برکت ہے مدینے دے رومال کی برکت ہے اللہ اللہ مدینے دی مٹی دی اکھنا شفا کی برکت ہے بھی او میرا دوست جے مدینے دی ہر شاید برکت ہے اکو جلے کٹھے نبی سمائی پہ اکو ابو بکری برکت والا تے عمر سیمی برکت تکبیر اللہ اکبر مصطفی زندہ باد برکت والے کئی پر نصیب ہے اجنا ابو زندہ اہل بیت علماء حق علماء دیوبند زندہ باد اور کئی بد نصیب ہیں حضرت ابو بکر برکت والا کہنی چار محرم اسلام آباد ہے ساکر بھول کے ابو بکر کہتی ہے مسلمان خیرت کر میں خیرت کر صحابہ دے بغیر نہ نبی دی ختم نبوت مکمل ہے نہ دین مکمل ہے قرآن اتر دا صحابہ دی تھے نماز پڑھ دا نبی کو صحابہ دی تھے اللہ اللہ معراج دے ویدا نبی کو صحابہ دی تھے معراج دے کسے ویدا نبی کو صحابہ دی تھے اللہ اللہ جہاد صحابہ کی تھے دین دا پھیلو جہاد سب کچھ صحابہ کی تھے اللہ اللہ میرا دوست بدرگا صحابہ دے بغیر نہ دین مکمل تھی سکدے نہ ایمان مکمل سی سکدے توحید بچے نہ صحابہ دے صدقے بچیے اللہ اللہ اس وقت آگ جا او دیوانے محمد دے میں دیوانا صحابہ دا او پروانے محمد دے میں پروانا صحابہ دا لکا ہندی تے ایرانی مغل چینی تے جاپانی صحابہ پاک تو پریا ایہو کلمہ مسلمانی تو اج مومن تے زیسانی صحابہ دی نہر پانی لگا توحید دا نارا جو مستانہ صحابہ ایسا صحابہ نبی نوکر ہیں اہل بیت نبی نوکر ہیں صحابہ بھی ساری اکھاں دے چارے ہیں اہل بیت ساری اکھاں دے چارے ہیں علی ساری اکھاں دے چارے ہیں علی کو بہادر بنے بہادر علی کو شیر خدا بنے دیا ہے مشکل کشا نشا بنے دے مشکل کشا کون ہے اللہ اچھی بول چا یہ نام زور تک ہے نا لدنا جو بزرگ دے نا تصدیق کل میں مشکل کشا کون ہے عالم الغیب کون ہے علی مشکل کشا کہنی عالم الغیب کہنی مشکل کشا بھی اللہ ہے عالم الغیب ذات یا خبر اللہ میں پڑھا دا قرآن مارکہ قرآن سچی کی تامنے دے بارکا قرآن کو سچا من ہن تدر قرآن نہ ہوئے قرآن قرآن پڑھو دے دہشت کر دے دے جناب رضی اللہ مسیح دے فلمہ کھلے پڑھیں دے او کو دہشت کر دا جنہ مجن وزیر خواہ میں فلمہ پڑھیں ناچ کی چلے انہیں کو معافی دے چھوڑ دیتا گے جنہ اللہ دا قرآن پڑھے ہر دن دہشت کر دے اللہ اللہ انشاءاللہ قرآن بھی راضی اگو ادھر پڑھن والے بھی راضی رہن کے نہ رہن قرآن پڑھا کوئی محتاج نہیں کرونا کر کے یہودی داخل لگ کے قرآن بند کی دے مدرسے بند کی دے مسجدہ بند کی دے نہ بازار کرونا ہے نہ بسوچ کرونا ہے کرونا ہی مسجدہ کھلا سیا کوئی استحیاء کرو انشاءاللہ قرآن راضی
حالانکہ نہیں تو علاج کہنی نہ نبی دا فرمان غلط ہے نبی فرمان دا کل دا دا ہر بیماری دا علاج صحیح فرمان دا علاج کہنی مو دا علاج اللہ دا قرآن قرآن شفا ہے قرآن رحمت ہے تو قرآن دے میرے آؤ تو صحیح قرآن پڑھو تو صحیح ہن تے مسلمان لا معاف فرماوے تاج موبائل چاتی وجہ کوئی پابندی کہنی اور تا نکل جا پھر تاج دے پیچھے اور تا نوجوان چھوکرا نکل جا پھر یہ تو پابندی لا دین تے پابندی لا والے ایو تے پابندی لا ایو ایک بندہ کی دیوانا 28000 موبائل اور میں کہ پلیتا اگر ہی دے نال تو پیو ماں کو کپڑے کھیل لے ہاں بھیڑی کو کپڑے کھیل لے ہاں اللہ بھی راضی تھی ہاں مصطفیٰ بھی راضی تھا تو موبائل کی جو دی تد پر جہنم دا سوال کی جو دی جہنم دا کئی کی لوگ میں جہنم اللہ معاف فرماوی رات کو بے لاکھ جنا سن دے اٹھے ہی ندر آگئے سمیرے جناب اللہ کلمہ نصیب لکھیا بے پیار بے مسلمانہ تے گودا قرآن تھا دے قرآن اتا اللہ خواہ ماشاءاللہ کہنا سن حکم کر گئے اج اولادی ماشاءاللہ اللہ دے قرآن دی شاہد دا پروگرام لوگے کو جناب اللہ چاول کھوا کے روٹا کھوا کے الحمدللہ اللہ دے تین وقت جناب اللہ اس ہاتھ پہ کے دن دعا کر اللہ خودی قبر کو روشن سے منور اللہ اللہ قربان جواں میرے دوست بدلوگا میں بھی آمے کرے ہم اللہ اللہ ذرا قرآن پڑھتے سہیے قرآن کے تقدیر تبدیل کر دے دے قرآن کے انقلاب گھننا دے قرآن نال انقلاب آدھے قرآن نال تقدیر تبدیل چین اللہ اللہ اوڈے جناب اللہ عمر جناب اللہ تلوار تتی ودے ادے میں نبی دا سر قلم کرنا چاہنا میں نبی دا سر ختم کرنا چاہنا میں نبی کو قدر کرنا چاہنا ایویں جناب اللہ تلوار چا کو اگو صحابی مل دے آدھے این طلب یا عمر عمر خیر کے دے پیا وینی ہے اگر جو خیر کہنی میں محمد کو قدر کرنا چاہنا میں دین مٹانا چاہنا اگر کیوں قدر کرنی ہے اگر ہوا دے وَإِلَاهُكُمْ إِلَاهُ وَاحِدْ لَا إِلَاهَ إِلَّا هُوَ الرَّحْمَنُ الرَّحِيمُ معبود ہے کہ مشکل خزا ہے کہ نفع نقصان دا مالک ہے کہ دیا پھر دیوا دا مالک کون اللہ کون ہے مالک اللہ دیا کون نے دے اللہ خود کون نے دے میرے اوچان دے کہ دنیا کامل سجا نکا بلد تواف کھنی کھنی وہ تواف کرنا بیت اللہ شریف دا اوچان دے شیطان پٹی پڑھا دیتی ہے سات چکر سیدھے مار سات پٹھے ماری کھیل پیو دا پودا کنا جم سا نہ وہ مسلمان دا کی دا ایک مارکا ذہن تر ایک مسلمان دا دیا پنے والا کون ہے مارکا اللہ دا قرآن دے یہا بولے مئی سا او اناسا و یہا بولے مئی سا او زکور او یو سویدہم زکران و اناسا و ججالو مئی سا و حکیما انہو علیم قدیر آپ دا کل پوچھو رب نے پہلے دید ذکر کی تے پتہ ذکر اللہ نے بعد یہاں بولے میں یہ شاہو انام دیدہ ذکر اپنے میں لے کے خودہ ذکر اللہ نے اللہ سے کو پتہ آنا کہ یوں آسن دیا جہاں حق کھاوے سے پتر کو جدا دے سے پتر کو زمین آدے سے جدادہ نا کر دے سے دیئے کو محروم کر دے سے رب نے دیدہ ذکر پہلے کے 80 سال دے ترہ حج پڑی وجہ مارے میرے لیکن دیکھ 80 سال دے ترہ حج پڑھنے سے پترے کو زمین نہ چڑھا دی جس دھی جو ورثہ منگے تاکہ بیٹی سادے پر رواج کرے دھیاں کو دے مر رواج کرے پترے کو دے نو دھیاں کو دے مر رواج کرے نہیں وہ بدنا پترہ جو رواج دے جلنا بھی نبی دا کلمہ کیوں پڑی چھوڑے نبی دا کلمہ بلون کیا دا کافر بلون دائے جو لتھر لوسی کو لفتی کوئی تو بھائی کرے بھائی مانا کلمے دے بعد رواج نہیں چلنا کلمے دے بعد چل سی تے میرے سونے محمد دی سید دیا جہاں کھاری دنیا نیٹھے مرکا 80 سال دا بوٹھا ہے جی کو جداد رہتا ہے کوئی کرا چلا گیا کوئی لہور چلا گیا جنہیں بیمار تھے بیمار تھے ہم سائے کرائے دا رکشا کر کے ہسپتال ڈاکٹر پوچھا کو وارف یہ کسی پتر ہیں
ایک کراچی بے لاہور ہے، خون کی طرح کراچی میں وہ کیوں طرح بیمار تھی، آپ ہسپتال آئے پہ مزال کو کہ وہ کی میں کوئی پتہ بیمار تھی ہے او تو ہسپتال ہم سے تا گیا میں ونیا نا زال ہے گھر 80 سال دا بوٹا آخر مرنا کہ تو جو ویسے پالے مو سکون کون کچھ گھر کلا کیویں او تھی کھڑ گیا لاہور والا اٹھے کر کھڑ گیا مجبورا پیسہ پیو کرلان دا پہ ہسپتال دا اللہ اللہ جڑی تھی کو حق نہیں بھی نہیں چاہ رکو جب پتہ لگے اٹھارے کرائے چاہتے مانگوا کرائے چاہتے وار ودی پوجیے پیدا وار ودی پوجیے جو اپا کرے وارڈ تھے پیا دل پیو تے نگاہ پئی اس آتے پیرے ٹھہ گئے قدمے ٹھہ گئے اکھاں وچ رونی کھڑی ہے ادی اللہ میری زندگی دے تھاگی میرے پیو کو لاٹا میرے پیو کو اٹھائی دے گھر مر کا اولاد کیا فرق ایو اللہ نے فرمایا یہاں بولے نہیں اشاؤ اللہ فرمائے لوگ آسن تھیاں دے حق کھا میں حق نہ کھا دے کر انصاف کی طاقت میرا نبی انصاف والا ہونا سبحان اللہ نبی کو تھیاں پیارا ہے جب بی بی فاطمہ تزارا نبی دی خدمت نہیں نبی سے اٹھی کھڑا اٹھی تے استغفار کر نبی فرمائے ہادی فاطمہ بزت و بنی وے کائنات والو فاطمہ میں محمد دے دل دا ٹکڑا ہے سامنے رسول اللہ ننی منی بچی ہے سر سال دیئے کنال دے سردارے میں نبیان دے سردارے میں جل امجے کھڑے تھی میں دے میرے سونے نبی فرمائے صحابہ میں کیوں نہ کھڑا تھی ماں جل فاطمہ ٹر دیئے رب دے سارے فرشتے بھی حیا کر بھی نبا کھڑے تھی میں بیٹے میں محمد کیوں نہ کھڑا تھی سبیر و شبر دی امی زہرا محمد دے گھر میں دے جمی زہرا مقام اے دے کو کون سمجھے فرشتے ہیں جے دے کمی زہرا وے رب نو سجدہ کرن دی خاطر رات منگدی ہے لمبی سا خیر میں بیان کرم اللہ اللہ امیر عمر تلوار جاتی ودے صحابیہ دے عمر اسلام نہیں مٹ سکدا اللہ اللہ عمر جناب را ٹور پیا کھلا کا چاول تیرے میں پتا کر گن سا ایویں ٹور پہ مار کا اللہ اللہ دے دی صاحب یا دے عمر نبی کو پیچھے قدر کری پہلے اپنا گھر تا سنبھال تیری پھیلی مسلمان تھئی بیٹھی ہے تیرا پھنوئی بھی نبی دا کلمہ پڑھدا بیٹھے وندے کلا دے قران دا تلاوت جاری تھیا اللہ میرے دوست بزرگو او خان بیا دے دوستو پٹھانو اللہ اللہ قربان جاواں حضرت امیر عمر بھین دے دروازے تے آئے جلے دروازے تے تے بھین میں دی پڑھ دیے قران سبحان اللہ کبھی دی پڑھ دیے مر کا بول چا بول چا کیا پڑھ سو تو پڑھ سو قران پڑھ سو ہن لوگ کر سا مال کو قران بو مال تے بھوک مر ویسا نسا بھوکو دے مرتے ہیں روز پکی پکی اللہ قران دے صدقے دے دے سبحان اللہ بجدا تو میں ڈیرس مل خان مرخابیاں بٹیرے دا کول پتہ حلوہ پکے ولو بولے کو دے قدر حلوہ کئی لوگ چنے دے بولے کو حلوہ اصلی سے کہ حلوہ بھانا نے بلا نہ میں پلی دے چلا وہ دم میں تو تو تما خدا پینی سیرو دا پینی سیگرے دارا سیرو دا پینی کئی ول نوجوان تو کو بوتی پن تک نہ پی برکت دا تھوے نک دا بندہ جو بوتی پن کی دو نا تندا کی جو جلابلا ڈھوکڑ پیا لم دا پوٹا میں گئے بھی کھا جب مزہ نہیں اپنی شکل لکھی مار اپنے وجود ہی دیکھو سا مول نے کس ہی دیکھو نبی سی فرمائے ہم ایسا روایت ہے حضور سی فرمائے سب تو اللہ دے پاک پیغمبر کو میٹھے بھی جو حلوہ شریف پسندہ سب جو کدو دی بھاجی گوش بھی جو بک لگ نشانے والا امام ابو حنیفہ کی بیٹے آقا فعل حبی رسول اللہ جنا پیغمبر دی پسند کو پسند کر کے کھاوے جا اللہ دے میں سو صحیح دے سواب دے حلوائی قادم سو سید در سواب گل میرے بات سے دعا ہے تو حکے پیتی رہا میں کوئی آدھے جلو جور مقابلہ تھی ہوکر دا مقابلہ بھی سب دا حکا کون پی دے بڑے ہوکر کٹے دے ایک نے یارہ کھنٹے تک نڑی موئی بیٹھا ہوئی بھی آئے ہوں بارہ کھنٹے وہی نامی چاہ کیا بات اللہ یہ مقابلہ کھنٹے ہونی مقابلے لوگ ہیں مسلمان دے مقابلے وہ ایک چاہے پودی ساتھے خسرے مگین میں کجرا مگوے سا بابا مسلمان مقابلے لیکن مقابلے وہ ایک چاہے جناب جا اے اتو دی کجرے مگے میں پلٹان دی کجرے موقع سا میں سکھا دی کجرے اے مقابلے مسلمان دا
مقابلہ کرنا دین دے بارے کر اے آخ تو تیرا پتر اگر قرآن دا حافظ ہے میں پتر کو جناب نہ قرآن دا قاری جا بنے اے مقابلہ کیتا کر صحابہ مقابلہ کرنا مقابلہ جنگ تبوک گئے امیر عمر سی فرمائے یار ابو بکر حال میں نے میرے کو ود وے دے اج میں اتنا چندا دے سا جو ابو بکر کو میں ہرا کے سبحان اللہ مسلمان امیر عمر سی ہو گئے سارا مال گھر ادھا چکیتے نے ادھا حضور کی خدمت چاہیں ادھا گھر رکھیں اللہ اللہ نبی پوچھے ہاں عمر کیا چاہیں صحیح ادھا مال چاہیں ادھا گھر رکھیں جب ابو بکر والے نبی ابو بکر تو کی چاہیں ادھے سنیا سارے گھر کی بخاری دیتی دیوانہ تے بھی حق مارے سوئی بک رہے جڑا کپڑا پاٹے کر جوڑا سونا ایو بھی اتار کے بوری دا لباس پا کے پاٹن تے اوے کپڑے بھی گندے وچ آیا نبی جو عمر کو فرمایا کرے سے میرے یاد المقابلہ کرے مقابلہ ایتھے مشروم کر کم تر مرو بڑا شاعر ہے کو سبحان اللہ اج بتا نہ کرو چسکے والے چسکے والے لوگ ہزار روپے پھر ہزار روپے ڈاڈا ہزار تے وی وی ہزار کل پر نہ کرو کہ 7000 پہلے آن لائن کو تے بعد میں نہیں کرتا نہ تو نہ پیسے کو تین گھٹے کا لگ دے نہ میں کوئی شام مسلمان کرے کہیں نات کھا کہیں کو توبہ دے کرے کوئی لا سن کے کوئی بدلا بلا جناب لا توبہ تے پیچھے مر گیا اوے علماء دے بیان سنے کر رب دا قران سنا کر سبحان اللہ بننا تے پیسے خرچ کرے کہ کرے میں ناخن چے میں مخالفت نہیں کرتا لیکن گال اے مکھ موقع دے کرنا ملکا اللہ ہنایت کو بچا مکھ مقالا کوئی ثواب کہیں میں طریقی دے نے ریاض صاحب نے میں پوچھ نے ہزوری فی تو کہ میں میری مکھ مقا کہیں جڑی اللہ میری قسمت پہ کھڑے دے کوئی مسئلہ کہیں نو کسی کوئی تو نہیں اشارہ میں کہندا اشارہ کر اللہ کو کہتا میں بکو دا مردا مکھ مقا والے کو پچوان کوئی ثواب کہیں بے شک من کے آخرے کاری صاحب کا فتوا ہے کوئی ثواب کا نہیں مکھ مقا والے کا اللہ ہو اللہ میرا دوست بدلوں گا میں بیان ہے کہ ہم اللہ تک مجھ سمجھ عطا فرماوے سمجھ عطا فرماوے اور نات ہے یا کوئی نہ کم طرح کوئی نہ سبحان اللہ نات ہے کوئی نہ کوئی حقیقت ہونی پڑے ہوں تو چسکا ہے چسکا گانے کا چسکا نوجوان کرن کو پیسے ملے اللہ ہو اللہ پیسے دے گا کرے میرا دوست ہے حیا کر چس کے نہ چاہتے کر نات کم تر پردہ کو نہ سبحان اللہ ہوں تو کئی چار بنے دا نات خان نہ مولوی دا لفظ ایک قیامت دی نشانی قیامت دی نشانی جو نات خان نہ اونچے تے عالم دا نہ نہیں مان سو عالم دا شان زیادہ یا نات خان دا زیادہ جہل بے وقوف لو اسی کیا کروں بندے نہیں ہم دے سی نات خان دے ناتے بندے ہم دے اللہ اللہ نہ تو بندے کو بندے واسطے سارا کچھ کیتی اللہ دا وجہ سا کیا کدا کدے مر کا ہمیں ایک بندہ آوے ہو بے اللہ دا والا بنا سبحان اللہ خیر میرے دوست بزرگو میں بیان کرے ہم اللہ تعالیٰ تے کو سمجھ عطا فرماوے کم تر مرحوم اکنا رحمت اللہ تعالی اللہ اللہ نبی پوچھے ابو بکر کیا چاہیں سونا سارا گھر دا مال تک آیا کہ گھر ہی کچھ رکھی ہے اب قید لو اللہ و رسول گھر اللہ دا نام چھوڑا یا سونے رسول دا نام گھر خالی کریں اسی کب ذرا دے ادے صحابہ تو جڑا اول رہا اول ستا صحابہ تو تا چشکے کھڑا کے نہیں مارے کے چشکے کھڑا فلان رکھا تر فلان رکھا تر اگو نور جانا دے پیچھو جناب اللہ تھا صحابہ تو جڑا اول رہا اول ستا اول اٹھی سی نال اول دے اٹھی سی نال اول دے رفاقت اے گئی ہو پیغمبر مقتدی ہوں امامت اے جہی ہوئے اللہ اللہ میں بیان کرم امیر عمر جلے دروازے کے اکو پھر قرآن بھی جی پڑھ دیئے کیا بھی جی پڑھ دیئے مرکا تو بھی قرآن سنا کر پڑھ سو قرآن مرکا جل امیر عمر دروازے کے پھر پڑھ کی بیٹھی ہے وَدْقُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ اِسِ اُتَبَذَتْ مِنْ اَهْلِهَا مَكَانًا شَرْقِيًا فَتْ قرآن پیر بڑا کہ
دماغ پر ٹھیک ہے قرآن پڑھی جا پے قرآن کا سونا فرض ہے مرکا پڑھنا سننا تے سونا بڑا مل گیا جلاد لازم چلے جی سٹیج کیا وجہ شارت جی کرائے بے شک ملائے لیکن قرآن پڑھتی جاتے اٹھنا مسلمان وقت منائے شریعت کا مسئلہ مرکا خیر میرے دوست بزرگوں میں پڑھ رہا ود کر پھر کتاب مریم تبزت من اہلہا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لہا بصرا سویا ٹائم تھوڑا نماز ٹائم ٹھیک ہے دعا کرے نہ اللہ تعالی بلکہ مل موقع کہ نیا ان شاء اللہ تو بیان تک رہے تو ربنا تقبل منا دو مسے نا تھے غریب شاہ میرا ودی جیا صرف دو مسے پرسی اٹھا دی کوچ نہ کرائے ان شاء اللہ بعد اذان تھی نماز پڑھ دو صرف دو مسے پردہ پہ خدمت کرائے ربنا تقبل منا انک انت السلام